Où effectivement, il se peut qu'il y ait une guerre totale sur le plan mondial. Et à partir du moment où on parle d'une guerre totale sur le plan mondial, ce qui veut dire que c'est fini, sur cette terre, personne ne va y rester. Et pourquoi? Pourquoi? Madison m'a dit, salam alaikum, merci Abdi. Pourquoi? Mais tout simplement, c'est que quand vous massacrez des millions et des millions d'êtres humains sur le continent africain, sur le continent asiatique ou partout à travers le monde, tout en Madrakteï, se baladant Madrakteï, à travers Madrakteï, les restaurants et... Vous comprenez? À côté de là, vous avez des peuples qui souffrent dans la misère, qui souffrent totalement, tués d'une manière horrible. Et aujourd'hui, pour effectivement, totalement, si on peut dire, raser tout ce peuple-là, ben, on invente des microbes à travers des pharmacologies dont on n'a même pas besoin de vous expliquer, que tout le monde comprend. Vous savez, si les Américains ou les Européens, ils veulent raser toute l'Afrique à coups de microbes, y compris chinois ou européens ou autres, ben, ils peuvent le faire en quelques minutes. En quelques minutes. Mais est-ce que eux-mêmes, est-ce qu'ils vont rester sur Terre? Non, Dieu est là. C'est pour vous dire qu'aujourd'hui, l'être humain, d'une manière ou d'une autre, qu'il soit africain, européen ou autre, on a besoin d'une justice, on a besoin d'une paix. Il faut arrêter toute cette magouille, tous ces mensonges, tous ces propagandes, à vouloir cacher des millions de morts d'innocents à travers ces peuples qui sont décimés. Et de l'autre côté, tout ce tapage qu'on fait aujourd'hui au niveau de ce pays, Ukraine, dont effectivement, j'en souffre. Et j'en suis conscient qu'aujourd'hui, à l'heure où le peuple du monde entier va fêter les fêtes de Noël, les fêtes de nouvelle année, de nouvel an, le peuple ukrainien, le peuple russe souffre et martyrisé. Le peuple éthiopien, pareil. Eux sont même pas considérés. Vous voyez un petit peu le problème, aussi tragique qu'il est. Alors, à travers ça, j'envoie quand même tous mes voeux de paix, de santé et de bonheur au peuple russe et au peuple ukrainien. Et prie Allah qu'il puisse leur donner la paix et que cette paix puisse s'établir à travers le monde entier. Inch'Allah. Le danger, il est là. Le danger n'est pas uniquement au niveau des Russes. Non. Le Russe, c'est un Européen. On peut trouver une porte sortie. On peut discuter avec lui. On peut trouver une terrain d'entente. Bon, il y a quelques magouilles au niveau des armes, ou plus ou moins le contexte militaro-financier. Ça se comprend. Et c'est ce qui, pratiquement, engendre tous ces crimes d'innocents. Mais par contre, là où le danger est bien réel, mille fois plus dangereux que les Russes, ce sont les petits yeux, nos amis les Chinois. Eh oui, le jour où l'histoire entre Européens et Américains va commencer à démarrer entre Chinois, ce sera une autre paire de manches. Ce ne sera plus une histoire d'Ukraine ou autre, parce que il y a une chose qui est sûre, c'est que le Chinois, il a une pensée qui est typiquement à lui, personnellement, en tant que Chinois, qui n'a rien à voir avec le peuple européen, qui n'a rien à voir, tant sur le plan social, politique, et y compris religieux. Et c'est là où, effectivement, le danger pour demain, il sera 100 fois plus catastrophique que ce qu'on voit en Ukraine. Mais à travers ça, je dis que la paix vienne sur terre, que le peuple du monde entier se prenne en main, qu'il se comprenne, qu'on arrête les guerres.
et qu'on arrête à financer tous ces criminels mafieux. Ça suffit. Salam alaikum. Raliga hal mel der bangari gur kan galina kinse in an message kan tibi wonu baxna moqti marka aan soo noqdo Djibouti han malaya abtigay daf wan ka dareysanay wuxuu socdana wan ka wada hadalnay wan macneeyay abtigay madaxa duu foorinaayo oo ishi ornaayo in Umar Geelay wuxuu wado haweeyan booskas wasiir laga dhigiya عشان اللي سينيا وديع إلياس موسى دوالي لما يتوان سنوات بو وزيري هاي وو عشاي وو عمتاي رير دوالي وي درقين علي مكا أبناي مارتي نكا كلاي قاجون هاي ها دوا وشغل ما رتي اسماعيل عمر قيل موت يتاليس قاس قاجا لقود دلايا بريتو لنو حلو لايا أفرت عشاي كوانا كالا لقونا عشاي او دي مارت نغا عمس وامد وحيس ديو هاي دي ساقو طالا نكا تاسو وي عدا abtigay madax hadduu saro qaado ballan baan igu qaaday abtigay dib u markaysiin waa midoo in Umar Geelay mid buu ka sii hor dhacay khayr cadan uu ogyahay waa riwaayad walla ciyaaraya laakiin ninka la siixinaye madaxa loo taagay waa abtigay isaga uu taala anuu boqol jeer baan la hadlay boqol jeer baan u sheegay hadduu ilaahay u qoray inuu halkaas ay tiis ku gashaan waa mid waan eegayna laakiin mid baa sii jirta وعدان داف داير احنا فرح ان عمر قال لي ما قبانا يا قبض مدينا يا وامد انا ان عمر قال دان قرنايو يا تلس كدان قرنايو وامايا وامايا مايا داف قبض مدينا لكن داف سكران مرتي ان ونادي فنايا اون شيكريس مرتي ان بكادوس جنايا ان تعيا عزومد لقية قاد لسية شراب لسية سيرون نظيفة أو بلا بوقة كوي هربا نو خارجيني وفكر كسماعيل عمر قال أنا قال ما تيو كلو من قادنا تلا بلاس وعمدو داير أحمد فارحو أذي كو طالبت ماشي هذا حكو عنيس ماشي هذا حكو عبيس قف كات سلاميس بيروغا إلى أي واحد لقو قاري كرا reerkan aan garanayo ilaa iyo telefoonkaaga biirooga lagu siinayo telefoonkaaga yaa madartii wax lagu gelin karaa oo lagugu masixi karaa ood markaad qadiyad madax dhegta saartin oy maskaxda ku gaysa weydiiye madartii kolonelkii madartii zakariya ee jandarmeriga ninkii cafareed ha zakariya weydiiye xanuunka ku dhacay xaguu ka bilaabmay meel kale kama bilaabmay madaxu ka bilaabmay dhegtu ka bilaabmay ويدي يكون زكريا كنا زكريا عذرك وقبو الى هي هو سالو الى هي عافيه كوزان غيغا تي وحوين دبت او جيستي شغوينك او قبنا اسماعيل عمر قال لي وحي غوان كو غادين ان وقتي سيدا ماري او غانت مرينا يان تابا كنتي ان زكريا ما انت او هلكا او كجو لكن سيرو نظيف لو خارجنا ومداس وحو كسويسا داير احمد فاروق tu ne peux pas travailler avec Ismaïl Omar Guelleh tu ne peux pas vivre avec Ismaïl Omar Guelleh ce régime est un régime despote et criminel انا كي نقول الله يا دافو ان عمر قالي شان جربان مارت ان ولا فريسني شان جربان ولا هضرني شان جرب مارت ابن القاضي انه هير بيسو قالي غير ورنيو عفرنا كمرة عيسى كمرة ولا بدل وان لا شقيا ويكون عبي هنا دبر كالو سياسات اسكارو شقيسو او بزنس كاغا ولو هاي ماني سياسة ديوان كبحي وحول بوان كبحي ومال باليوار كامل عرض بزنس كاغا سكوت لي مدين سببتوها هو دبركالي هدو لعاقا يستو هدو مارت الشركلان مارت او لعاقا سمايو دبركالي يسكي عدين كرا دبركالي مسكح دي سيا لعاقا او بيرتي ديوها ونافقا بين ارتو واكا نيكو سابو فكرا يا هداد دي سيدنا كومد دينا يو هذا بزنس كيشنا كم الدين أيو وذي عركة يا كماش يو إلياس مستدوري من الدين أيو لعقتي عنين لعقتي قاتين وأي لا عنين بريتو المكة ذي اللي جوجو بديرو إياك والله جم تجين وامد وحاسودن و وتلسك مكة تلسك كان إسوا الله قبطور ندافع معينه وحمل الله جلش غين كرمجيت تاس مرحة جشلا
كتن سنود بنايستا لا تري وحوا مارتي فرانسيسكا وان كندريك سنة مركب حقين تاليس كان وانو نقبها تاليس كان وانان مالدقنا وامداس انو سوى قلنو شاكري محمد كدعمي ايو عيدة مدي الإلهي ما نقول داري عسكري عسكري بوليسو ميليتيرو نبت سوية سفع ندريست إلهي ما نقول داري تاليس هير قالي إن أمارة عسكري جيسي وكو مونتي أو سمايو ودلو إلهي ما نقول داري هذا هل كابي عيارتو أي مريسا قولن كايو قدافة داس إلهي ما نقول داري براك وامد سفع ندريست وامدو داد كان ودلايو إن عمر قيل لي رقان ودلايو بقول كيبا سديتن بقول كيبا شاني تطبعتن حقاي كي مادين ديقان ندى جار كينا إساقا وراغ الله سمعي بركا كمان ديقنا مركاس عيدان كي وراغ الله سمعي عيدان كي داعرهان دالك الدافعي إنو ديب أو عيارو ديبو ديلو إلهي بان يقول داريا بلارك بلارك إلهي بان يقول داريا بلارك بلارك إلهي بان يقول داريا نين مدحوينيس كو شاقايا نين حوكو نايستا مركو ومدي دور عد رقع اليامينة او مدهارة صوب بحمارة بريزانسك ويروار رقع توقتو مارك مرحك صار حبد إلهي بان يقول داريا بلارك ورمحاتين قرن باتين وقدافت باتين بس كو دي وانيقا وحوال بإنك واركايا مركاد مدركتي اذ إنكو اذ عفرت مدركتي أفرت الجيس برغي دقال دي فروتكو بين أبور كالابوري ات شعبك يددك ادلي سين ات قمادي سين وحاسو نونيقا دوباي وحاسو نونيقا هيا مركاد لاركتين نكي وكوشا غي سماي لابدين نيني كورنيل يا لابدين نيني كورنيل أنت كلينك وتجرني سيني، لكن لبعض السوق نحن جاقوته أبوه، سو عفرت أبوه جمالي، يسو أبوه بنا قاضي يسو لودري، إيه سو كودنت، وتجرني سيني، ولا الكيو جرنا هيركو جوي جرنا يعني، وحيل لب حسدان بيقبان، وحيل لب حسدان بيقبان سوتوه وأجيهن، ولا الكود نووش يعني، وكل درك سيني جاقوته، كهولان جوجي من ملاه جوجي أبتقيه، أنا كنت سلام عليه. ولا صعلا جاوت عفرت تيوم مريبين جانتو مري انستغرام حقوق دبي وذكيس كي كلا سوقات كي ساق غير ما درت ايش حلوه ان بربر كوكلا دشي اي ابراهيم دشي لان حرسته انك ديرتك مرتي ان ديكد مرتي بربرايست ها ايش هيك ما باردون رالي هذا جو كونفون كوكا يو ابراهيم باولا داشي لكن كان يكالي اي كورنيل كا مروها مقعيسي بايقا بحي ايش قرا سميرا هداد قريسي كورنيل كي مدرتي ان ها ريب عيسى موسى ايدن تيلاون حريستي ايش قرا ايه وكمل ها مارتي إن ديليجيشن كمارتي هرجسة تكتي سوق على تمارتي قروين كمارتي إس إن إم تا أنت دون قاطع شا إذا ما ضل قري عفرت الدجال كقادم دعالي فلا كل الدعالي هذا كل الدعالي وحوا نكمارتي ساق لودري الساقيو غير ما ضلتي إن مدرسي خضر ولا الكل إن جامع يو لودري يو أذكي مارك علي عبد الفرحي لودري هرجسة اسلمت سوق هذه برغي دغالدي فروت كاب يا ها كولونيل دعالي اوكي ها مركز اسغا ما حا لوو بن قادي جنرال با لغا دغايا كنا لغا دغايا با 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 بي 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 ولو شغيست دغالدي كو قيب كاي عفر بو كوما دي واخ ول بو سنه اي على فان الى هون حريسته دي وي ديلين سنتي سيي وحي سيي بو وي ديلين سيدي كو دنت بلاك كاميو ايغا الى هون حريسته إلهي بني قول داري براك بل إيه
نمبا سو مارتي بنانك كبحي او مركو اركني سيفسكو صوت بنعس كجوكسني دوا نكمالتي دمبيل كولونيل دمبيل احمد دمبيل بان جعلهاي احمد دمبيل مارتي ابتكاي سمي دو كوتي مي الفوفوار كي كلام مارتي كابتنكا دايرا مقعي سواي كبحي اسالنا مارتي اللي دلي اسماعيل عمر قال صاحب هايان الى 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 زيغوي ها دمبيل وحوس كبا حي وسكا امسي بس هو لا دين لها واركا يا رقم مرت اوفيسيشي صار لو دمي كي كلي بوليس كان مرت مقعي سواي كبا حسن دهرا قروح بدنا الى هي هم حرسته سكن ولا دري وروح اسماعيل عمر قال صاحب لها وحيس كو جينيراسيون هاين قعنتو مري عسكري دقيست أنا يعني شجعي قلنك مركل شجعيو وردر دبكت مادي ست كت مادي هل كايو مرتي سومالي لان كت مادي مقدسه كت مادي وحاس كداف عسكري باتاي دل يو دل يو مد بالغو داري هدنا تلس كيوا يا أديك مركل دبر كاتو جناي أنا شكله وحين عفر بعلو عفرت أول كلوك حصلا عفر هبست وقرست بعفر مرتي إن إن عمر قال وما أنت ضيال وكوي وكعب صراي ماشي مثله وأنا قال إيش جاي محمد كده عمي بقول جير كارلي وياي خاين توج أو بريتو الصوق رايا وقرالي دي سات كارك السيني وح وصوق راي أكيد هاي بنقول داري هربا نقول شو نقول مرتين وان والفرد أنا مجري وهو محمد عدويتا فرو دو هو أقول كفلي فرو توا هو أحمد ديني فرو كات هو كدعمي دوسيجي كدع دوسيجي فرو كا إلا بلامي سقي فرانسيسكو أنا وبلو جو أن كنجري يا يلا صح رايا أو كندراس كيبل جوجينا يا وين مركز باساسيون دو بوفوار رسميا تابا كنتي إن مدركتي هو شو هالك أي كسرت محمد كدعمي سولو فروت كات دوسيغ على صوح رايو لكن ايضا كا انو شاق ايو بالعك الهي ما نقول داري وان سنقانا ايضا لو مركان نلاحظ الله ايو وادي قرني سيوان نقرن ايا رير مبلان ايا حق ابو هو ينا ري على سيوان ايا لقري لكن وان اقنا جووتي جووتي وا ديزير وا دول مدرتي قريقوان وا بوران قرنن وا دولان قرنن ماشي الدوق يقول كجرو و و فريدو داي مبلا ميركل كمجرتو مير لسكو قريو مير مايا مجرين مجرين بين ما نسكو شيغنا ونغير نيشيغن غير بغل جير مرتي ورساتلايت كي مرايكن كفرانسيس كتشاينا يا سا 24 24 نو داوناي ليدرو بكا قولنك يا قداف نمدا كبح سفعني دغيست والله وانا قدرت مد بالني خارجنا يا مد يعني خارج مركا بروبلم مركا حكا تاغي هي هو انت رسنا ورتلا جمار تري جوتيا وي كو يريين عيدنكا او سي ويريين و واخ قرش لا سمايي و عبسد او كقو ان عمر جيل يا تلس كو اتاس ان عيدنكا رير جوتي اصل اي مرتي اي منو ما زكريان او لبدا صدخ دنين اي ريجوتي مارتي كدغا انا مدخله كولونيليو جنراليو او او توبنين مارتا او غرب جوغان او هباني مال لي دغيسرايو دين عسك دغا لكن رجل اللي ديلايو لي وهدو سيتي كيمدي يا دو مارتي سومالان كيمدي يا مقدسو كيمدي وانن ولالكايا وانن دلكايغا وانن جسيغا وانن ديغيغا وتا او لو شقس لكن دوني قاطا لا دغتي محاد أوغلاني سمرك واي محاد أوغلاني سا إن دور عدسال لغودلو أو هو هيدا لغير ديكو عفر باك سو ويراري سو عفر با مارك دقال كوكالي سو عفر باك نو عفر مجبتو وار عفر قعان تالا مريي عفر قعان تالا مريي عفر دقال تمي سميشا ما تالو مركا أدو غور ماد دماتي غور ماد بابادي عسكريو وحاد بابادي مركا كو ورقلها لو سي بينابوركا لبو
marka mishaar gaajo lagu dilo 100 dollar 200 dollar lagu siinayo kadibna taalo ugu ma deenayo oo de 200 dollar lagu siinayo haddana lagu ma deenayo ee lagu leeyahay islaaliyo afar ba ku soo socotay afar ba ku dilayse cadigu waa afar oo shicib afareed oo masaakiina oo waxba galabsan oday wiil ya admaad ka toobay soo dilays oo gabadha madarta farxumays qurun kaabaad ku nooshay marka ilaahay goorma ku jiri afarigan ka dacami lagu sheegay maxamed ka dacami lagu sheegay war lacag buu qaataa baaris buu ku nool yahay horaa nin sheegay boqol jeer baan nin sheegay nigeer ma qaatay islaantiisu caashe daabare ee u dhaxday madarta ilaahay uu naxariistay ee ra-iisul wasaarihii hore ee barkad gurad oo ka dacami ka qaatay ya waa qurun iyo gudaafad isla wada socda qurun iyo gudaafad isla socda markaad arkaysiin reer jibuuti way garanayaan maxamed kadcami wiilkiisu wiilkiisu de kubadda ayuu ciyaaray kubadda ayuu ciyaaray kubadda maaragtay reer jibuuti muu ciyaarin ya il était payé par qui par le gouvernement djiboutien qui payait ses frais de scolarité au Qatar يا بحناي لعقتي سكول كجامعة دي واحد نور غدي يا بحناي جبوت ما بحنيسي سفارة الجبوت كوتا على قدر دوحة يا لقى بحناي ويا لهن ورد عفرت الله عيارو وعفرت ما ردت كما رتي سيري لدون لقى يا لايو يك أوتا لا لجري المدرسة يك قرن كأي جودة فدا سمارتي سكور راعي أو قرادي دين عيد لكن إنك عسكر بني لا يا waxaa ni soo raacaya waxa kaliya waxa la sameeyay waa ogtiin wada socotiin laakiin waxaa ni soo raacaya shalay garabtisan ciidanka marka loo leenayo qorshahaas uu socday wuu jiray meel fiican bay maraysay anfar jabhad soo kadcami iyo frid soo socoto maaragta oo hubsiyato war maya shalay wada arkayseen markii maaragta aan tijoro ka hadlaynay ولا تجارة الايتي ماركا تاكي بار لفرود بابا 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 ها ماركا نن عسكرة او جندارم جندارم يا لقود دي بإلهي با نقود داري بلاك جندارم كل دلي سيلو دلي سيلو دلي لو ما دلي سكاي فوزي اللونات با لقود دلي قوريك الشيشان دا ديرا دلي يا لقود دلي سيلو يرادو بس كو فرود با صوغشي او نوحبا دلين لما دونايو وان فرود ليرا وحبا يدلين وحبا يدلين وامد لكن مد بس يجيت فرانسيسكو ما قعد لي مركز ما قعد لي ميا محمد كده عمي مو يري ما قعد ها ابو يري انا كان صوغلني اوكي فرانسيسكو ارنتاس تجورا وكاموسي لكن جيبوتي نكل الدلي يا وحسي لو دلي بارتان ولا سني حران مت كذا جيت شكراس كدعم مال بيقو قرنتاي عن فرنو ويدي سيني سوى الله سعطا ويأكتا عن فرانة تجورو مركا الله سوى قلايو مركا الله قبحيو صدح ذا إباب ولا قرنايا بورا يسكت دايا إباب بدان كعدلايا إباب كرندا إباب كما دركت جيبوتي إباب كما دركت هلكا يو أبو خلاص صعبة ولا ولا أجيه يا بدر أنت تبع عسكر بيجوكت أو وحي صاق لا يروح ولا ببارس أنت بوران هبش يجينا أو ده إذا ما دبوا يكو كو بحسن ور وروا يرجع عفريد صاق لا يه وح ترتورة يسا أو بحاجة واي جبهة مرتي وح ديارسة جبهة مرتي موقف يفكر لجريد لكن وان تورتورينا وان بحينا هبل نوان دلني وان روايات اسماعيل عمر جيلي يا فرانسيسكو اي نوع ياريان فرانسيسكو كمان مرة بس كان عمر جيلي il fait pas tous ces conneries là sans l'aval de la France إن عمر جيلي il est en combine en combinaison avec la France ça c'est primordial و sans faute والله يبان يقول دارنايا اسماعيل عمر جيلي ne fait pas un pas sans avoir l'accord et l'aval de la France. Wallahi wa nigudani. Wa ana la jogi, j'étais là quand j'étais à Sagela.
quand il y avait l'hélicoptère français qui faisait la navette entre Djibouti et les postes soi-disant du FLUD, et que j'ai posé la question au Gourou Kifli, j'ai dit, ouais, cet hélicoptère-là, il a malgré une caméra sous les ailes. Pourquoi? Et pourquoi tu vas aller avec? Tu devais caler, laisse tomber, tu poses trop de questions. Qui étaient les colonels qui étaient là? Frontériers. Combasture. Le colonel Combasture. Ce sont les deux colonels qui étaient là, dont je les ai vus en personne. On était face à face. La magouille française, on en a ras-le-bol. Je dis à mes amis et compatriotes français, il faut arrêter ce cinéma-là et c'est terminé parce que il y a mort d'homme. Il y a mort d'homme. Ça veut dire que nous, en tant que Djiboutiens, le gouvernement français nous considère comme des êtres moins que rien, comme des animaux. Et que ce régime nous sacrifie du matin au soir. Et qu'on empoisonne les villageois ou tout ce qui est broussard. Les puits, on les empoisonne. Le taux des statistiques des affaires au niveau de la brousse, mortel. Mais il est inimaginable. Inimaginable. On en a marre. Voilà les gars. Rien d'autre. Idriste. Sifian Idriste. Garantissant. Ou un faron de soi ou un temedjout. Kabba haché, kalas. Voyez, drague, durmane, tout maille. كاد لا يتشانك مارتي عفر باسوا ويرارتي عفرت واقو دافد ويان عفرت واقو نكرا ويان ورقاس هلكم من باقو قدرا يان ورا عايضة أذابين يمانين بعفر عايسين عيارت الودين جوجية عيارت الودين جوجية بريتولي حساب باني يمان إسا عفر باني ودين دونت عيسى نودين دونا ورمحاد قلبسين ورفكين وحلحرة والأفكين وحلا عرا أبتيو والملقى سين والقرن سين رجع نجيدو والعفر ده اللي تقدر تمسين ولا تقدر تمر عفر ده دون سكعلية سكعلية هذي نصور سكعلية عفرنا ده صور تو سكعلية تاس وحوي نقولك إتوبيا كجي إن عمر با ولا ونقنا لكن مدبانيش شجع يا أبتيو عيدا جوجي عيدو waxay niga dhinta ma ahayne waxay ni soo kordhinaysaa majuuto xumaatada iyo dhiiga iyo bilaankaasoo nacaybka umba si balaarinaysi marka ay kuwi kale Ismaaciil Cumar geeli la shaqeynay ee caafareed naag iyo ninna ay maalin walba cajaladiina meesha soo dhigeen oo caafarta tusayn markaysi wuxuu ku hadlay markaysi sunniin cibi markaysi ciise sunni doonay ciise maartay waka inuu midruudana nacaybka iyo heenka يا الله سيو ورايا وانا الشغل اسماعيل عمر قال لي يا ابي احمد انتو جنو ان عمر قال ان كادرنا تلس كان كادرنا دبتو نغو هاي ان كادرنا عفر بها كاهلنا عفر وحا دلايا وحا بابينا دوا تلس لكن انكو عفر يا عيسى وحبا يسكو درينا هالك عيارتو كسعتو واد قرنيسي نكا عفر يا عيسى يسكو درينا واد قرنيسي وكمانت ني عداتي عفر او ولي قد مارتي ان قربتسان ان ايمن او عيدا او محمد جامع نك مارتي عيدا كجمهورية مارتي حكومة او دياريي او رقاس لغو صوب بلاوي صبحي لقرناي او لقرناي تدبات كورنا دور يتوانين لغا قاضي قربتسان او ميلك اللي جي جي او لصوه وحاسو دن خوايد داوان كدرك سنه اوني تو كورون انو لسافو وحن له رجع تعال ذي يا عفر عاي يا عفر يعيش ما رتي إسكوسي باب إنا يا أو تلسك جوتي إن عمر قيله شابديس أقوله فرعي ورداده حق هذين السنة هو سامبا وحلوق عتاي ابنان كيس دقينه بركة كعدل دقالك عيسى دافع عني مديدي عفر وح دافع عن عفر ودافع لكن هنك يحمات الله اسكدافا شالي وادر كيسين نكاب تغيي كين غريسا كين غريسا ابتغيي سودو عفر وعاي واد غريسي هير بو كتل مامو ورنجري عفرتو وابهالو وحويان واسدن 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 اوكي وكسر نغضي الهي بانا خلدمين بلادن وخلدمي كراه وأنا كنت قدومي
وين دقيستا إمكا إمكا وحوق علي دريقي ما دركتي سيدو مارت وشغين لها عن فرق يعيسي يوحي دونامبا إنو ورالك دقو أنا قيسيو قرب جوكسلو هالكابا مار كين جريسان كسلامايا وو فامي خلت كيسي وو نفامي وو نقراناي وو مركيوريس كاين دتيراي تاليس كجوبتي لكن معو باهنا بسيل كالو باهنا بسيل كو سو قاري مانتا مانتا الحمد لله رب العالمين رب العالمين أمر حسن وحوين عن فرد بو عاية مجرو بالآذن وعاية مجرو وحوين عايدو وحي كاردن تماين وحوكو مكرو نيسو مركان سياسات كو جرنو مركان هلقن كو جرنو وحوين عاية مدن أنا مركان اللي وارد خضرة عايدة اسماعيل بدا عايدة أنوك معاية خضرة وارنو خضرة معاية خضرة أودات ملقاش معاية أنوك اسماعيل عمر قيلة معاية وحوية هاي أما شيغا خضر وحي تهم ما شيغا ومد جيبوتي ودن ولا اوكي سك لو موند لو بوبل دي جيبوتي بونس تو با ك دبركالي سودان دبركالي دي تي هو تو هو سي سا لا ديفرنس ومد جيبوتي ودن وحي غرانايسو اي هو ساناي كو شيكيسانايسو اون بان انو مارتا يان هو دا مارتا سوديغا ستو انو مي مارتا شيكا مارتا عفريغا رجع عفريد اي قولنك اي غدافد ماركاي اركايان كولال كود ادير كود غبدو دو ويل كود او بساساي او عفر دلاي او عفر مرتي ان عمر قالي اس دي اس ميلك سبا او شغينايا الى اي مرت حسن عمر يقول لي غدافدوغا اكل عيب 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 تبلح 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 عيب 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 وا غدافنم وا غدافنم مركا وحويان وحلا قريو قولن با كجيره وحلا قريه قولن با كجيره انو سو نوقنو غرامتيسان غرامتيسان عيدنو ويني كاركايا وحن مريا سفي عم بدي دغستين ها انا وا انا رالهو سفي عم بدي دغستين سفي عم بدي ملغيسين غرامتيسان عن فر سو ويررت ميشا ما تعلو كو عن فر او عيدن كجيبتي كجيره او لويك سي جبهت وا صورتغل wa suurtagal oo wuliba markaas la leeyahay markay ciidanka ay ku way qabanayeen kuwa kale ay soo galeen oo la yiraahdo afar ku hadla oo afar ku sheekay wa ruwaydaas waa caadi laakiin warag ciidana oo reer Jibuuti okay warag ciidana oo reer Jibuuti laakiin ciidanka garabtiisan ee la dilay ee la rasaasanay waxay u badnaayeen ciidan Jibuuti oo maxamed jaamac uu gacanta ku hayo و أرنتاس هالكاس لغو هول قلي رجل الدلي إذا لو واد قرنيسي واد لسعودي وإذا كيني وولال كين ست كي مادة مقدشة كي مادة هرقسة كي مادة بلحار كي مادة لغاية كي مادة وولال ذين وعهور تيني مركا تاليس كاس مركا محوكوا هيا مركا تاليس كعريان كمارتي مدح تويدو مدح لغتوكتي محوكوا هيا تلس كمارك الحبة مارك تدور عاد ومطلقو كمالي عاصمة دحيدة محي كويسة تلس كمارك عاصمة دحيدة بلغو إلهي هون حريسة دمان تولي يا هالكا كبل كبابي إيه ودوه بدا سوقاتي مريكا نو جوغة فرانسيس نو جوغة تشاي نو جوغة ورير جبوتي ومركاس عيدا نو ما ندفهمي مركا إنا تهين دل حويانا ون لغن نحين إن عمر قيل هالكا بلو قاري هر كابل لو غاري يونايتد نيشن كي جمعيه قرما كدحايسه جيبوتي كو تالا ان اي داوتو اي دغيساتو اي اركتو عاصمه دخليد ان امد لو غمادو او ان كهدل وحات هين باتين مركا مركا عيدنك وحي هين بيهين مركا معناته حويان حويان بان كدرنا حويان كان نغ سريا هل كابات غادين reer Jibuuti ciidan oo halka aad gaadhay marka aad waliba garanaysiin ragga dubaabadaha waday ragga marta rasaas riday waad wala garanaysiin wayni garab joogan wayni la dhashay waxbay nala cunaan qaad bay nala fariistan ma baris baad ku la jirtiin oo hadana daawanaysiin marka sidee doonaysiin marka ku leeyahay daaf waan soo galayaa
وحاسودن أو صعدون قرنين وكله إن عمر جيلان كول هذا النوع ديمقراطية باندسينا دل كان هجا جينينا وريادين ورديك دت كاس عفري عيسى محويان با إلهي كم يدين حويان وبلال أنا أقول بالله ما نقول كم جو جاين مد مدافعي ديجاس وأنا سوء عليا وأنا حقي ومدي حق له وأنا حقي ذي هشا وهل كان كذا كل سنبا وأنا رش هذا كل سن وما يفتن إلى هاي السي هذا الكل إلى هاي إيف الصحي نور كيام مغذي أركيسين إلى هاي بنكون شكرنا يا واي ما هذا الكان ما لا ين لا هذا لايو ننسك هذا لايو ما وأنن إلى هاي قلبضة ينفطة يداعد نمدس ومديس يدل كيس الجعل وماشى نسوف رسالة وساعد أن لها الله حاجاتك أركتين ما ضاف بسان لها ما كان عامل بسان لها ما تيكس بسان لها ما كان يكاسان لها مجيرو يا با شريبا نركاي مركاد نكاد شاقي السنة ابتقية نكاد شاقي السنة ابتقية لا يعرف ماذا سيئ لا عمر جهودي عمر علمي خير الدم اسمه مذوي هو انقرنا يا وانا نكعل كرايو حمر بان ولا جوني سياد بران لو ولا فرديني تلس بقى قعنت نقول هاي ومحمد جليل جنك اذا ما انا سست ونقعنت نقول هاي وانقرنا يا وحو قلي وحوي وانقرنا يا مارت الشري مركو مارت لو يعدي هلك وكسو قلي في السياسة يرقي سي لمريي وأنا أقول لك أن الصومالي محمد سيد بلوان كدرك سنة لكن واحد جاي أبيي وأن كان حي واحد جاي أبيي وأن كان حي وأن أعرف كم درتي كون لا بيجي إن اللي جري ودان لقوتي عمر علم خير مركو ليه بوم بان كتوري مارتي رستوران عبد الله كائن على عارف بانين ديلدوناي وإنن دلنا دولنا ونقب حصلوا لكم بقى بحي وحبان دلي قفك الدادة سو قاري إلهي بان يقول داري نك الدادة سو قاري يا ابتقية اي ما انت سو جو كاميرا اي كل وحبان دلي وحبان قرحنا وحبان بابئنا إلهي بان يقول داري محال لو جيدا نك الصومالية وريسنا يو كانالك مدرتي يشيك محوها عكار تي في مركز ورسنا يعني عمر علاقي أي كلهم هالجماها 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 ومحو هالجمكوا محو هالجمكوا محو هالجن والسماعي أو ومدة جبوتية دمك جبوتية محو السماعي ما جرناه ومالك طوره إيوه عبد الله على عارف بندلي إني ورئيس مع فري عيسى سيكل بابايا بس عن فريع عيسى لسكو كان يا إني سامحان مركل لقاه السنين عمر عمل خيره وللي بل سالو عدي ليسين سالو حوصة ما إني سين نغور إنه نوشك ولهي سو جالسي هالكاس إنه سقو نول إنه هذلو أنا وحنا لك خلا وحو جيستي وحو سريعه إلى هاي بقطع الله إلى هاي بقطع الله وإلى هاي بحسابنا لكن ده راس مانته إن أذا جالس لقاه السيو عروتي سالكي جوجين أو عروتيس وحلا تليه أبود ورا أبو أنت أسمارك هقلي رجع وحي كويدين ينكبح واحد سؤال جنتي واحد ما يسوى ومض يضل يضب ولا وقرن لكن مين بس إيه عضاتي وحي عضاتي مين كستو سوا هالجمور هالجمس كل شيء جاي إيه إنه عمر جيلي إنه عمر جيلي مركو عمر علم خيره رج أصوات درايو إن رجع مال بيك جحرين اسمع علمي شلي نكن هن ولا تجوا عمر علم خير مرتي وريسناي جبوتي وجوي ومعزوم كوا جبوتي وجوي ومعزوم كوا هذا نقطة عروس كما قلت صدق جون وركي سو قاري إيا هذا نقطة إريتيج جبوتي وجوي لا يبني قد داري بلارك مركا إنو أرنتاس صور قالوا عمر علم خير محاي كدقانتاي لابد دريق بانا واركايا كو فرانسيس با كدام بايا وفرانسيس وحي كسور جيدي يهلقن كدقال قوة دي أبا عرور نغطة يكن قوة نغطة أدو فرانسيس وحي واركاية أدو إنو عمر قيلي وحي كوي شيني حسن قولي إني
raga so dan ay tirtiran o idameyan ma akila ibani ku dhaniye taaba kanaysa in xiriirka ka dhahay francis iyo ismaaciil umar geele iyo xasan guri ayhiin ragge soo halgamay ee francisk ku soo kacay in ay calanka jibuuti soo reedaan oo soomaali la shaqeynayay taliski maxamed siyaad bari soomaali la shaqeynayay waa in xasan guuleed ismaaciil umar ay ballan qaadaan inay raggaas ay tirtiraan taaba keentay aadan roob la cawaale cumarkan raggan wixii oo dhan inuu cumar geel iyo xasan guuleed ka takhalusaan horta mayla fahmaysiin mayla arkaysiin ilaahay baa nagu dhaariyey khalad baan dhacay laakiin mid baa sii jirta oo ummaddan u iftiiminaya inay arkaan inuu cumar geele raggan uu daba socdo uu dilaayo uu baabi'inayo inay isaga wax dhaafsanay tahay oo amar